بلوچستان ءِ زیبائیں شہر تربت آکوٹ جوڑ بوگا انت۔ تربت ءِ دروشم گند و گسڑاں گار کتگ۔ ہر میتگ و مارکیٹ و دکانانی دیما کچرانی امبار لگتگ۔ لس مھلوک و دکاندار ءَ جست کنیں کہ اے کچرانی سبب ءَ آ چچو اثرمند انت۔ واجہ بازار ءَ مرچی 8، 10 روچیں صفائی نہ بوگا ایں اور ما گوں گورنمنٹ ءَ، نوکیں گورنمنٹ ءَ اپیل کناں کہ اے آکروبانی مسئلہ حل بکن، اگر ڈیلی ویج آناں پکا بکن اور آنی تنخواہ دیگ بہ بی۔ اور 8 روچیں مرچی بازار انچو گندے کہ ما نہ چکرت کناں، بدبوئی ءَ چے، کچرئی ءَ چے، بازار بلائیں یک تربت یک بلائیں سٹی شہر ہے، باید ہمیشہ ادا 24 گھنٹہ صفائی بہ بی۔ بازار تقریباً دومی ہفتگے چلگا ایں اور ایشی توکا ہچ صفائی نہیں، اے تو گندگا بازار سے تیوگے بازار ہستیں کچرا ایں۔ اور کاکروپانی تنخواہانی بند بوگے وجہ چی ما دکاندار انچو ڈسٹرب ایں کہ بی اندازہ۔ ہمے وجہ چی ما صبح سرا کاہاں، ما نزاناں ما وتی دکانا پچ بکناں یا اے گندگیاں چست بکناں۔ نو پریشانی و انچو بازیں، ما دکان کانچ بنداں، پلاسٹک بندیں، اے سی چالو کنگ، زمستان بھی بارا پڑی، ہمیں دنزے بچے کے واسطہ۔ ڈسٹ وجہ ہاں نو انتہائی بیماری بھی پھیلتا، خاص کر گونڈوانی توکا کلگ، نزلہ، زکام وغیرہ۔ نو ادا صفائی نہ بوگے برابریں و ریونیو بھی شریں پیمانے ادا چہ جنریٹ بیت روتیں۔ بل نو کار نہ بوگے برابریں، مرچی حالت وت گند۔ تقریباً ہفتہ ءَ چہ برز انت کہ صفائی نہ بوگا ایں۔ ایشی ءِ سلسلہ تقریباً 2 روچ ءَ ساری ءَ مئے انجمن تاجران ءَ حاجی کریم بخش کے سربراہی ءَ یک وفدے شتہ، ڈی سی ءَ گوں ہم ملاقات کتا کہ بھئی بازار گند ءِ سے ماحول ایں، تو برائے مہربانی بکنے، اے مسئلہ حل بکنے۔ میونسپل کارپوریشن ءَ رابطہ کتا، ڈی سی ءَ گوشتا انشاءاللہ میونسپل کارپوریشن والا اشاں ہڑتال کتا کہ مئے دیما تنخواہ نہ رسے، مارا لوکل گورنمنٹ تنخواہ نہ دیگا ایں۔ سلسلہ استیں، ما 11 تاریخ ءَ شتگاں اودا ڈی سی حسین جان صاحب ءِ گوما ملاقات کتا۔ آئی ءَ استیں ہمے شورٹی داتا کہ ما استیں صفائی کنیں۔ و وقتی کہ اگر صفائی نہ بی تو ظاہر ایں کہ استیں ڈسٹرب ما انجمن تاجران باں، مئے دکاندار باں۔ دکاندار باں گڑا ما لازم مشاورت کناں، وت ما وتا بارے مارا چی استیں لائحہ عمل اختیار کنگیں۔ احتجاج ءِ صورت ءَ یا کہ استیں میڈیا ءِ صورت ءَ۔ انشاءاللہ ما استیں، ما یک وڑے نہ وڑے سوچاں، انشاءاللہ دکاندارانی ما نمائندہ ہاں اور مئے فرض ایں کہ ما استیں احتجاج بکناں۔ منتوار واجہ تئی، تو مئے کوریج کنگا ئے۔ مستریں گپ چی کہ مئے یونین ءَ دیر ہڑتال ایں، تقریباً 2 ہفتہ 3 ہفتہ برزیں کوئٹہ، لورالائی، باقی علاقہ، بلے مارا انو تقریباً ہفتگیں کہ ما وتی اسٹرائیک شروع کتا۔ مئے مطالبہ چی کہ مئے ہرچی کہ نان سیلری بجٹ دارگ بوتا، اے دیگ بہ بی اور مئے ہرچی کہ ڈیلی ویجاں، اے ڈیلی ویجانی تنخواہ ہم ایشو کنگ بہ بیت اور مئے 25 فیصد الاؤنس اے پورے مکن دیگا مئے لوکل رنگ دیگ نہ بوتا۔ نو مئے مطالبہ کہ مئے ہرچی کہ زر نا آ دیگ بہ باں اور ما وتی کار جاری کناں۔ جب تک مئے ایشو نہ باں، مئے بچک کار نہ کناں اور مئے اسٹرائیک ایں اور مئے مرچی ایشی ہفتگی مئے کار بند ایں۔ بلوچستان حکومت ءِ نیمگا چہ بلدیاتی ادارہانی نان سیلری بجٹ گوستگیں 7 ماہ بیت کہ بند کنگ بوتگ انت و حکومت ءِ نیمگا چہ جار جتگیں 25 فیصد الاؤنس ہم دیگ نہ بوتگ انت۔ ہمے سبب ءَ ہپتگے ءَ گیش بیت کہ میونسپل کارپوریشن تربت ءِ ملازمین وتی لوٹانی پورا کنگ ءِ واستہ ہڑتال کنگا انت، بلے چریشی ءَ تربت ءِ زیبائی و جلواناکی میزان میزان ءَ ہتم بوگا انت و شہر تیوگ ءَ کچرادان ءِ رنگ ءَ دیما پیداک انت۔ گڈسرا لس مھلوک و بیپاری طبقہ ءَ نوکیں حکومت ءَ چہ دستبندی کت کہ اے جیڑہ ءِ سرا ہاسیں دلگوشی بہ دنت و جائزیں لوٹاں زوت پورا بہ کنت۔ تاکہ ملازمین پیشی دابا شہر ءِ صفائی و زیبائی ءِ پڑ ءَ وتی کار ءَ برجاہ بدارنت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، گدروشی پوائنٹ، تربت۔